اسمر عنده أخذكمه تاكل حتى لكم داولو أبي يتيب عنقرنا ورزح كوينات هايدليو كوينات هايدليو زوج تجرايون كوينات هايدليو قدي بنت فيدرالاو سرعات زفقدو كم كلل بعلنا مريضنا كنبر يفقدلنا إنا نحط زلنا حزون تالي منن يبلان استفلاليش نداتو هوا نتا أين بركاخن مبالنا نور غيرما حزون دقيمم كم بركونا دقيمم كوتونا دقيمم ناتسقم كوتونا استفلالي زرواي متصل حزون وا قلت نزارب تقارو كلها أوشتي هنا بدأ زلنا تالي أحاتتنا نحن زمنا نتصايوصا سلام يهلو تتعاوز هنا من قدي مثل عرسو ساننا بس فقدلنا من محادر بعلنا نبعلنا مش فدرال منقص أسرعات بزلو من قدي أكلنا يتهاجر كوينا نقصل قصالي حزب تግራይ እንታይ ይመረጽ ብናይ ዋዕል መንገድ ቀጻሊ مثل عرسو ساني بس فقدو حق منقص بس فقدو يخيل زيات عطو نزي أنا زي من ملاس حجي معات شلولا جاي مثل ياوتري والله استفلالي من قدي خوينات يوم دليوم كم زي قورلو مصحفنا من رقته تسبسبناون سلطينام تداليوم وقيم زوج زلو يمنا احنا وقي اوجنا سلامنا نوج زلنا عبد تግራይ زوج زلو لما انت مصحف مدو ابز حلفه اوان تقاليسنا مسوات تخفيلنا تاريخ كم زي غيرنا هنا حزي اهلنا نسلام ددو نبالي يزبال زلو زمدرخ زيت ملخت قالوا تعرتاتون تاريخن كسنداين نسلامينا نسند زلنا نسلام جن بيننا سلام ندبلنا بأنت تودي أتنا حزون كأول ساقن تجارو تنبركنا ننبر مالت زابتي أي خون تنبرك هوكن أي سرحن نحن ولا بهيوتين هالو دكنا وناي تنبرك ما ينور أي كان زي أجن قلت مالك تقاتل صح سلام ننبر يكالي تزيل أبز حلفة كبير مسوعات خفيلنا هنا حزون مسوعتين خفلن يا أغلنا إدنا هنهم تقولتوا حز الله عز وجل إيد كامهاب أب تجارو أي سر دقينا دقاقينا كنا لازلنا حزون سلام دون نبل نفتح دون نبل حزون بتوع المسألة كل نجار بسلام أو من قدي كودا سعر نقبل نزي خفل تقبوا مسوعتون نخفل بسلام كأول شيء لازم تسكن حدرا بصتناون حدرا تاريخناون حدرا كل عينة مننتناون زلنا تقالسينا حزبينا مسلام زدلي أقولنا يسلف كأول سنة زمتسجل كل عينة مدلاو كنقبر كأخذ كدلنا له نوعلنا هن كوينات هايدليو كوينات هايدليو زوج تجرايون كوينات هايدليو انت خوانا جن أبز حالة 100 عامات زوج تجراي زكايدو كوينات بزبل أيتطقم كان بتستكاير كايو خينات زبل ولا قال بقال انت زي كونه جن لك حزب تجرايس نما أخلاي منجستي بتهدجاجامي بناي وعلو توجسنا خده خينات يكايد كم زنوره سلازي بتزكاير كايو خينات أيتطقم كان عينت مال اختزلوا ولو زي حدا حزب تجراي قدم يلون قاليس أيوني رأيه أبز حلفة 100 عامات يكون العليو نزوارروا ككلاخل مسلو نزجهاسوا نزبدلوا نزعفنوا دا إذا كلاخل حزب تجراي أمبي جزء عند إذا بالنبر كيدوز جزءلو كيدوز واررلو بعلو خينات جمرلو جزء يلا سلازي نحزب تجراي كم خينات دلاي كم تورنيا عينت خوينو قريبو زلو نحزب تجراي زجلس أيكونه حزب تجراي تمالي خون لومي يخون صباح أي بركخنا يجزأ كجزء خم بركخون زمات انبخبلي إلي يقدم حزون كبلي كايدو جنا يورر كايدو جنا يجزء بعلو جن كوينات هاي جمر سلازي كم كوينات جمر زنارمو خاو استمهرو عينت مال اختصال زلو زي تخكل يكونن نحنا سنورر دقا قبل علينا خويناتي أوج نايروحق قديفنا حزز قد أمنا خوينات وننتي كارين قبل معاتو سرحونا هلو حزب تقرأيو قبل عليو ترى زي فلت جنوسادا خوينات استأوجلو كالا خلص لازنا ورقن تخلاخيلو مالتي حزون انت قنا حزب تقرأيو خن مريح ودو حوحات
كلهم ኣብ ትግራይ ዘለው ዝተፈላለዩ ክፋላት ሕብረተሰብ كلهم ፖለቲካዊ ውድባት ናይ ትግራይ ውን ክንብል ንኽእል ሲቪክ ማሕበራት ድምር ኩሉ ህዝቢ ትግራይ ብኹናት እንታይ ዓይነት ጉድኣት ከም ዝወፅሐካ ስለ ዝፈልጥ ብስሩ ውን ኩናት ባዕሉ ጀሚሩ ውን ስለ ዘይፈልጥ ሕዚ ውን ናይ ኩናት ድልየት የብሉ ናይ ኩናት ድልየት የብሉ ናብ ኩናት ክንኣቱ ዝገብር ዋላ ሓንቲ ምኽንያት ውን የለን ኣብ ውሽጢ ትግራይ ኣብ ተፈላለዩ ብፍላይ ከዓ ኣብ ውሽጢ ሕወሓት ነይሩ ሕዚ ከዓ ካብ ሕወሓት ዝወፅእ ሓይሊ ጉጅለን ብሄራዊ ክሕደት ፈፂሙ ንብሎ ዘለናን ኣብ መንጎ ሕወሓትን ፖለቲካዊ ምሰሓብ ኣለና እዚ ስልጡን ብዝኾነ መንገዲ ብፖለቲካዊ ገባቢ ፍታሕ እምበር ናብ ኩናት ዋላ ሓንቲ ዘእትወሉ ዋላ ሓንቲ ምኽንያት የለን እንታይ ምኽንያት ኣሎ ዘለና ምሰሓብ ንምንታይ ብልዝብን ብምይጥን ብፖለቲካዊ መንገዲ ዘይንፈትሖ እንታይ ንኩናት ምኽንያት ዝኸውን ነገር ኣሎ እዚ ኣብ ውሽጥና ንኩናት ዝኸውን ምኽንያት የለን ምስ ፌደራል መንግስቲ ውን እንተኾነ ውዕሊ ፕሪቶሪያ ማእኸል ጌርና ዝጎደለና ነገር ንመልእ ንዛተ ኢና ኢልና ንፅውዕ ዘለና ኣፍሪቃ ሕብረት ብዘለዎ ኣለና መድረኽ ክሳብ ሕዚ ዝተፈፀመ ዘይተፈፀመ እንታይ ክፍፀም ኣለዎ ዝብል መድረኽ ተፈፂሙ ንማየጥ ኢና ንብል ዘለና ከምዚ ዝበለ ንማየጥ ኢልካ ምሕታት ውዕሊ ፕሪቶሪያ ይተፈፀመን እሞ ይፈፀም ኢልካ ምሕታት ዝተመዛበለ ተሰደደን ህዝብና ናብ መረቦቱ ይመለስ ወረርቲ ካብ ዝሓዝዎ ቦታ ይውፅኡ ሉዓላዊ ግዝኣት ትግራይ ይከበር ብውዕሊ ፕሪቶሪያ መሰረት ናብ ፖለቲካ ምይጥ ንእቶ ናብ ስሩዕ ሕገ መንግስታዊ ስርዓት ንምለሰሉ መንገዲ ቀላጠፍ ኢልካ ምሕታት ናብ ኩናት ምእታው ኣይኮነን ስለዚ ቅድሚ ሕዚ ውን ናይ 2013 ኩናት ቅድሚ ምጅማሩ ከምኡ ዓይነት መግለፂ ተዋሂቡ ነይሩ ዝመሳሰሉ ማለት እዩ ማስኪና ንልእኸልኩም እምበር ናባኹም ዓረረይ ንልእኽን ዝተባህለሉ ግዜ ነይሩ ቅንየ ማለት እዩ ሕዚ ውን ልዙብ ዝመስል ጥዑም ዝመስል ደብዳቤ ግን ውሽጡ ተጠንቀቑ ዓይነት ዘለዎ ናብ ኩናት ዘእቱ እዩ ዝኒሄ ዝብል ስግኣት ኣብ ህዝቢ ፈጢሩሉ እዚ ሕዚ ኮነ ኢልካ እዩ ተገይሩ እቲ ህዝቢ ክሽበር እዩ ዝድለ ዘሎ እቲ ህዝቢ ስግኣት ክስእን እቲ ርግዓት ክስእን እዩ ዝድለ ዘሎ ክሻቐል እዩ ዝድለ ዘሎ ኣካል ናይቲ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝፍፀም ዘሎ በደል ጌርና ኢና ንወስዶ ህዝቢ ትግራይ እዚያ ይግባኦን ምፍርራሕ ኣይግባኦን ሕዚ ውን መጻኹኻ ሕዚ ውን ቀተልኩኻ ዝብል ኣይግባኦን ህዝቢ ትግራይ ዝደሊ ሕዚ ካሕሳይ ህዝቢ ትግራይ ዝደሊ ሕዚ ሰላም እዩ ልምዓት እዩ ብእህን ምህን ብዝርርብ ኣብ መንጎኻ ዘሎ ፍልልያትን ካልእን ስልጡን ብዝኾነ መንገዲ ምፍታሕ እዩ ዝደሊ ስለዚ ድልየት ህዝቢ ትግራይ ኣይኮነን ድልየት ሕወሓት ኣይኮነን ኣብ ሙሉእ ትግራይ ዘሎ ኩነታት ውን ብዝኾነ ይኹን መንገዲ ንኩናት ዝዕድም ነገር የብልናን መሰልና ይከበረልና መንነትና ይከበረልና ብውዕሊ ፕሪቶሪያ መሰረት ኩሉ ነገር ይፈፀም ግን ሕቶና እዩ ከምኡ ኢልካ ምሕታት ድማ ናብ ኩናት ዘእቱ ነገር ኣይኮነን ስለዚ ብሰላማዊ መንገዲ ሰላማዊ ፖለቲካ ብዝኾነ መንገዲ ስልጡን ብዝኾነ መንገዲ ነገራት ክእለዩ ኣለዎም ዝብል እምነት እዩ ዘለና ካብዚ ወፃእ ግን እንተስ ምስ ፌደራል ይኹን እንተሰብ ውሽጥና ይኹን ብዝኾነ ይኹን መንገዲ ብኣና ወገን ብህዝቢ ትግራይ ወገን ናብ ኩናት ዘእቱ ነገር የለን ክህልውን ኣይኽእልን ዝብል እምነት እዩ ዘለና ትግራይ ሃገር ክትኮን ኣለዋ የብላ ሃገር ኢንድያና ሃገር ኢትዮጵያ ናይ ፓስፖርት ስለትበኒ ወይ ግዛ ስለትበኒ ሃገር እያ ማለት እሱ ኮኻሊ ዓንዲ ውን ክበካ ይኽእል እዩ ንሱ ኣይኮነን ድሓርቲ ዝተገበረ ፅንተት ዘየናሳሓ ሃገርስ ሃገር እየን ይብል ኣነ ይብል ዝተገበረ ፅንተት زأوجت بيت كريستيان سنحتي يا ديولا يولا تايوان سيكون الناتي يكون زيلو دريت فاتو لنستايبت سكانيا زي أنا عين تسكان سيلي كذا يا إليز حسب بقى ويلا كذا يعني بخور نسوات كذا يا عبد كم زويلس نعم لها قال سنواي تمسليني ليز حسب استناي تجرايز نوها سلازي كم تعينت نخين خون زغورنا ببقى يستمند أله ناينا identity هذا جاوني يقرملين عهني بسرو نتقرأ يوم زدليس نتقرأ يوم زي دليس نتا تقرأ ترى اسمع عنده أخذكم تاكل حتى لكم داولو أبي يتم عنقرنا ولا حاضر وعلوكم زلوا سمينا لنا أنا بيس لزقنا
كم تلاقي كلام سيدنا السوشيال ميديا أكتيف زيكم كون شيئنا نمتى بعدهم غيركم كم زي غيركم على كند إن باغيركم تقصروا نمتى حزبي تدناغرو نمتى خابدي وان جميلكم لا يسبب عزو خسلاتل لعلم تحت تبلو سبك يعوات بسرعة بحلافنت وهوس حلافنت كي واسع ማለት አለስ ቢዝነስ ያዝ መሰለ ሐላፍነት ከይንዋዛ ንምንታይ ዓለም ተሐተን ዝብሉ ጻር ትገብሩ ሚዲያ ሰብ ሚዲያ እንትኮንኩም መስኢልኩም ድሕር ኢንተርቪው ትገብሩ ዘለኩም ዓዲ ትሪኡ ትኮንኩም ህዝብ ትሪኡ ተለይኩም ህዝብ ዘሎ ርክብ ተጥራፍ ትኮንኩም ንምንታይ በዓል ብለይ ትምክርዎ ምንም ክንድባ ጌርኩም ናይ ሰባት ጉዕዞ ለዓለም ተሐተን እናበልኩም ተሰናኹ መጀመሪያ ጀሚርኩም ሓደ ፈከር እንደምባ ጋዜጠኛ አክቲቪስትን ሀገር ዝወከለ ገይሩ አክት ዝገብር ሰብ ንረአለና نوري زي بس يا قطع مثلا قطع ما تملسنا كلكنا هنزارم دين عاد مستملسنا جن ثلاث علماء يزقور فتاوى مسيرو تف زستي قد ترى هنزاري يا بحكي نورمال سبكم ما يقبرني على ناس سمع سبكم ما يقبرني مو صحوا تليفون